بسم اللہ الرحمن الرحیم، میں ہاں عون محمد، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو مائی ولیج لائف۔ اڄ دا ولاگ کریندے پیوں اساں پرندہ دا بریڈنگ دے سیٹ اپ دے بارے اچ، جیندے وچ اساں دیسی، دکنی، چکور اور مشکی دی بریڈنگ the set up ݙکھیسوں۔ مشکی دی بریڈنگ اساں شروع کریسوں۔ تے ہیندے علاوہ تہاکوں اپݨا اساں سیٹ اپ ݙکھیندوں ماشاءاللہ۔ فرسٹ سارا سیٹ اپ ہے جیندے وچ اساں چکور تے بٹیر، فارمی چکور تے فارمی بٹیر دی بریڈنگ the set up لائے سے، او تہاکوں ݙکھیندے پیوں۔ اساں انہیں خوراک دے حوالے نال، اساں انہیں کوں خوراک جیڑھی پیندوں، او ماشاءاللہ اساں اونکوں جیڑھا نا مونگی دی دال، اپݨا ٻیا باجرہ تے فارمی خوراک ہی پا ݙیندوں۔ اے ساݙا سیٹ اپ ہے اپݨا چکور تے بٹیر دا۔ تے ہیندے علاوہ اے سارا سیٹ اپ ہے۔ اے ساݙے تتر ہن دکنی دا جٹ، انہیں دا سیٹ اپ اے بݨائی کھڑوں۔ ہیندے وچ اساں پیراسیٹم راہی کھڑوں، اور کیونکہ کھݙے دے وچ، ایریے دے وچ پیراسیٹم صحیح ہوندے۔ تے اے ایرانی وی نہیں، اے ساوے کلر دے دیسی دکنی تتر ہن، پیور دکنی تتر ہن۔ اے ہیندے علاوہ تساں ݙیہدے پیو ساݙا جیڑھا نا مشکی مستیاں شروع کر ݙتے، کیونکہ اے موسمی پٹھا ہے تے اے مستیاں شروع کر ݙتے، بگے دی مستی ہے۔ تے ایکوں موسم وچ تہاکوں ݙکھیسوں۔ تے اے ساݙا اپݨا سندھی کالا پٹھا، کالا تتر فل جیڑھا ہے نا، ایندا سیٹ اپ وی اے، اینی وی مستی تہاکوں ݙکھیسوں۔ اے تساں ساݙا ݙیہدے پیو دیسی، ہیں سال اساں سوچے کہ اساں دیسی دی وی بریڈ کرواؤں۔ اے ساݙا دیسی جٹ ہے، اساں اے ہناں وی سیٹ اپ بݨا تے ہناں کوں وی چھوڑ ݙتے سے۔ اے سامݨے جیڑھا ہے دیسی نر ہے، مادی تھوڑی جئی ݙر باز ہے، او تھوڑی ٻہوں گھٹ تلے آندی ویندی ہے۔ ہیندے علاوہ اے ساݙا جگر بش بلٹیئر۔ اساں اے ککڑ ٻلہائی ہے تقریباً 17 انڈے تے، ساݙی پیور اصیل ککڑ ہے۔ تے اے تہاکوں ݙکھیندے پیوں اساں اپݨا مسی نال ہک دیسی نر اپݨا مشکی دا، بلیک تتر دا۔ اے جوڑا بݨا تے اساں ہنیں دی بریڈنگ the system حالی شروع کینسے کیتا، شروع کریسوں۔ ہیندے علاوہ اساں سفید جوڑا چایا سے، پموز، مادی چوٹی دار سفید تے نر صرف پموز ہئی۔ اے اپݨا انڈے لا ݙتے نے تے اے نر ہے سامݨے ٻیٹھے جیڑھا، اے جیڑھی انڈے تے ٻیٹھی اے مادی ہے۔ تے دعا کرو جلدی ٻچے نکل آون۔ ہیندے علاوہ اے ساݙی بلورانی ٻیٹھی۔